مكالخ تنسخنا بالكولنا كم يجري يسرح سلامنتاي قاليو نحاد سب نهبو نخال سبات كنز سايق تعلمات كميو نبلن لو ما عند بزعبوخ نزاربينا كم يبقلكم حواتي تمتنا نعزل كتحانتي كل جزية خندق عملان نخل of course day مرحب so not having sex abstinence مبال مالتي حاجة هون متكبرت هونكا of course زي تحزنيها زخونة زي sexually transmitted disease دبهال بعل أكثر خب كل خد حلفك حمامات بعل herpes chlamydia gonorrhea HIV نفسها بهم جركاتك على هال تخيلها عبت تراقبوا اللي جزي خمي جركاخ ناي كم زعينة حمامات كي حلفكات انسون كي زكا همي جركاتك على هال حجب الحرية تري أودر لهن ويتري أودر لهم بزح عينة مكالا هالي تنسي ألو حجب بحر نخيد بزعبون الزارب تحانتي of course condom ناي نستلو ناي صوبوت ألو تبزح جزيجن ناي سب ناي صوبوت condom يود تقام سلامتاي كل سلو زخونة خطك أملو مغنياتو ناي أنستي condom بوشت سلازاتو مالتي حجي ولا risk ناي pregnancy هون تريح لها ناي ميل condom تتقام تهونكا يتحت إذا قبل كل خجن ناي كلتا percent chance على تنسى كتحز مقال حانت نجار ناي كوندوم جن إذا خوانا ناي إذا كم تجربة لكم ناي STI إذا sexually transmitted disease نخي حالفك مكالا خلي حجو ولا تخال عينة مكالا خلي تنسى دا تتقامك قبل عليو كوندوم تتقام تهونكا تعنا خات حلو لها مالتيو ات chance ناي pregnancy هاد كخون دخل تحطو لها مالتيو تحانتي كالي خزارة بلاد دلي ناي combined oral contraceptive pill حجب زي ناي هرمون دلو كاني ناي ازي ناي estrogen and progestin دلو كينا دبزح جزي تطوبات اللخن وي أبشدش سمون دحر محرس كنينا نزارب بزعبا contraceptive قومت لكن please مس دكتور كنت زاربا مخنياتو نايت سابا production affect خقوبرس لزغل إذا عينت كنينا كم ذا عينت كنينا معلتا وقت وستر لك حجي كم زي busy life تلكن كترسعو تقلات هونكن كم زي عي دايما مرات مهنياتو معلتا وتري وسيد كايو تنسخ حزاس لتقلا بخمس مالتيو كم ذا عينت birth control كم زي شجارات سيتات هونكن كابسلة حموشن عمت نلعلن هونكن عين مرت الكنن حنساب كل كمحزة كني مالت هيكون كون جن ناي دم بدسكال عينت disorder كم محمد سلزخل نفسخن إندا فتشكن تحنتي كالنت كاملا vaginal ring تبهاي كم تكبيب نجرا أبت رحمينا جوالا أتو مالتيو أب سلستو سومون كغير دلو نجري كم تناي كله عينت birth control كأنا كم زي blood clot عينت نجار كم تخيلي حنساب كأهم زي irritation أبتناي vaginal canal كم تخيلي again it's a risk لزارة والجلهو كم تسألكنيو ديكونس كي يخيل إيو أبوز حسابكم ما يمتسنيو جن كم وتجاركن مش دكتور كنت زاريبكن تتقيرات خلايهن زعينة contraception تخيل نريو progesterone only pill نبلو مالتيو كاب زعينة differences زي انتايو أكن دي estrogen and progesterone أبزي progesterone ترايدولو أبز عينة كنينة إذا عينة كنينة توسداد انتهونكن أبتا كل جزء توسداد لساعات توسداد لكن very time sensitive عينة كنينة يزي of course كم تقول جزء دبلو تطوات اللخن كينا هون توسرت اللخن كم زعينة كينا هون توسرت من تاني تتصابخي جدل دي تطبات اللخن ويقول عوالي كنيت فلقات هونكن of course ولا حنتسأجمي بلن كم side effect ناي كله نبلوجن ناي blood clot كبرس لازخل please miss دكتور كن تزاربا خمس عينة توسرت هون إذا حنتي بزح إرتان تكملة تدي بوشات أبز توهاب أبسل سوي حمالتي حنت نجار كبلا دلي بزعبا زغلو ناي contraception نجار يلو أب ناي ovulation effect جبر نجار يلو أب ناي mucus lining effect جبر نجار يلو إذا فراودنا بناي تانقوا أو هم ديلة صح دقبرو مالتي هجي دبز حساب بزح دم فسكن تنيرو أب ناي ناتكن period قرب كوك دلو يخيل ويبوز هدي فساك النير تاون كمبليت لهم تأفق جبرا مالتي حجنا يدي بوشات حانت نجار كبلا دلي ناي
ናይ ዓፅሚ እቲ ቦን ደንሲቲ ንብሎ ማለት እዩ ከጉድሎ ይኽእል እዩ ሓንቲ ነገር ትፈልጣ በዚኣ ምስ ተቋረፅክና ጥንሲ ክትሕዛ ተደሊኽን እውን እቲ ኦቪሌሽን ዝበሃል ዶንጊ ክምለስ ይኽእል እዩ ካብ 9 ወርሒ ስጋብ ዓመት ክወስድ ይኽእል እዩ ናብ ኖርማል ንክምለስ ማለት እዩ በዚ እውን ከምቲ ንበልክዎ ኣብ 3 ወርሒ ክትወስድኦ ኣለክን ከምዚ ዓይነት birth control ካልእ ክንጥቀመላ ትኽእላ ዳያፍራም ዝበሃል ኣብቲ ኣፍ ማህፀን ዝበዝሕ ግዜ ወይ ዶክተራት ወይ ሓንሳብ ኣለው ገሊኦም ደሪኢኹን ከመይ ጌርክን ከም ተእትዋ ነቲ ኣፍ ማህፀን ይዓፅዎ ማለት እዩ ዝበዝሕ ግዜ ከዓ ስፐርምሳይድ ዝበሃል ኣሎ ከምዚ ጀል ዓይነት ይለኽይዎ ማለት እዩ ሽዑኡ ክትረሃብ ከለኻ እቲ ናይ ፍረ ወዲ ዝበሃል እቲ ስፐርም ክሓልፍ ከሎ ኣብ ውሽጢ ናይ ማህፀን ከይኣተዎ ከሎ ይመውት ማለት እዩ ሕጂ ከምዚ ዓይነት ዝበዝሕ ግዜ ቅድሚ 6 ሰዓት ቅድሚ ምርኻብ ክፀንሕ ኣለዎ ምስ ተራኸብካ ከዓ 6 ሰዓት ድሕሪኡ ግን ቅድሚ 24 ሰዓት ተውፅኦ ማለት እዩ ዳያፍራም ዝበሃል እውን ኣሎ እዚ ሕጂ ናይ ሆርሞን የብሉን ንበዝሕ ግዜ ናይ ከምዚ ዓይነት ኩባያ ትመስል እያ ሕጂ ነቲ ኣፍ ማህፀን ይሽፍኖ ማለት እዩ ሽዑ ስፐርምሳይድ ብውሽጢ ይገብሩሉ ሕጂ ብዛዕባ ኣዩዲ ንዛረብ ክልተ ዓይነት ኣለዋ እታ ሓንቲ ሆርሞናል ኣዩዲ ትበሃል ሆርሞን ዘለዋ ማለት እዩ እታ ሓንቲ ኮፐር ኣዩዲ እታ ኮፐር ኣዩዲ ሕጂ ዝኾነ ሆርሞን የብላን ስጋብ 10 ዓመት ክትጥቀመላ ትኽእል ኢኻ ኣብ ከምዚ ዓይነት birth control ግን ከምዚ ብዙሕ ደም ፈሰክ እንተኮይኑ ወይ ናይ ኣኒምያ ተለክን እዚኣ እቲ ደም ከም መሊሱ ከም ዝበዝሕ ትገብሮ ብዙሕ ደም ዝፈሰካ ከምዚ ዓይነት ትጥቀም ተኾንካ እዚኣ ነቲ ክትረኸብ ከለኻ ነቲ ፍረ ወዲ ቅድሚ ናብ እቲ እንቋቑሖ ምብፅሑ ተቆትሎ ማለት እዩ ምእንታን ጥንሲ ከይፍጠር እዚኣ ከዓ በቲ ናይ ፔሪድ ዝመፀካ ነገራት የጉድሎ ማለት እዩ ሕጂ ኣነ ብጣዕሚ ብርቱዕ ዓይነት ቃንዛ ዘለዎ ስጋዕ መርዘን ደሕመኒ ዓይነት ፔሪድ ዘለኒ ኣነ ከምዚ ዓይነት እጥቀም ማለት እዩ ነቲ ፔሪድ ካስ የጉድሎ ሓንሳ ከማን የቋርፆ ማለት እዩ ምስ ኣውፃኻዮ ግን ናብ ኖርማል ቀልጢፉ ምለስ እታ ሓንቲ ብዙሕ ንሪኣ ከምዚ ነዊሕ ትወስድ ናብ ኖርማል ንክምለስ እታ ዴፖሻት ማለት እዩ እዛ ኣዩዲ ይበሃል ብኸመይ ከየእትውዎ ብኣፍ ማህፀን ገይረን ናብ ውሽጢ የእትዎ ኣብቲ ማህፀንካ ኮፍ ይብል ማለት እዩ ሕጂ ዝበዝሕ ግዜ ወላ ሓንቲ ሽግር የብሉን ምስ ኣተዎ እውን ዝበዝሕ ዶክተራት ኦልትራሳውንድ ክገብራልክን እየን ኣብ ፅቡቅ ኮፍ ኢሉሎ ዶ የለን ማለት እዩ ኢንሹራንስ ተለክን ወላ ሓንቲ ሽግር የብሉን ኢንሹራንስ ተለይብልክን ግን እዚ ቁርብ ክብር ብል ኣብ ካናዳ ሕጂ እዛ ናይ ኣዩዲ ኣነ ጥቀመላ ስጋብ $400 ክበፅሕ ይኽእል እዩ ምስ ዶክተር ክንተዛሪብክን ገሊኡ ሎ ኮምፓሽነት ኣዩዲ ዝበሃል ባዕለን ክባ ክንደኽእላ ከምኡ ፕሮግራም ተለወን ተዛረበን Lastly, ብዛዕባ Nexplanon ኣብዚ ኢድካ ደእትዎ ከምዚ ሮድ ዓይነት ድመስል ከምዚ ንእሽተይ ክንዲዚኣ ትኸውን ከምዚ ናይ ኤሌክትሪክ ትመስል ዓይነት ብሻሎ ሮድ ከምኡ ኣብዚኣ የእትዋ ካብ ስጋብ 3 ዓመት ክትጥቀመሉ ትኽእል ናይ ኦቪል እሱ ናይ ፕሮጀስትሮን ሆርሞን ኣብ ነብስና ድፈጥር ምእንታን ጥንሲ ንኸይንሕዝ እዚ ክብል ከለኹ ግን እዚ ኩሉ ዓይነት other than condom ካብ ናይ is a sexually transmitted disease ከላኸል ኣይክእልን እዩ ናይ ጥንሲ መከላኸሊ ጥራይ እዩ so please ደስ ገኣክን ነገር ተኾይኑ ወይ ካልእ ነገራት ነብስን ክትከላኸላ ተደሊኽን ካብ ሕማማት ማለት እዩ ኮንዶም ኣብ ልዕሊኡ ክትጥቀም ኣለክን so ከምዚ ድራእናዮ ብዙሕ ዓይነት መከላኸሊ ጥንሲ ኣሎ ከም ታብታ መጀመርታ ደበልክዋ ግን ካብ ሰብ ናብ ሰብ ይፈላለዩ ሕጂ ገሊኽን ጡብ ተጡባት ኣለኽን ክትወስዶ ደይ ንደልዮ ነገራት ኣሎ ብዙሕ ደም ፈሰክ እንተኾይኑ እዚ ኮፐር ኣይዲ ምሳኽን ኣይከይድን እዩ ቀልጢፍክን እቲ birth control ኣቋሪፅክን ጥንሲ ክትሕዛ ተደሊኽን እውን ዝበዓል ዴፖሻት ክንትወስዳ ካልእ ክትወስዳ ትኽእላ ኢኽን so ምስ ዶክተር ክንተዛሪብክን እንታይ ዓይነት birth control option ንዓኽን ይጥዕመክን ክትዛረባ ትኽእላ ኢኽን ኣብቲ መፅረላ ቪድዮ ብዛዕባ ናይ permanent ዓይነት birth control ብዛዕባ tuber ligation hysterectomy and vasectomy ናይ ሰቡት ክገብርዎ ድኽእሉ ብዛዕባ እውን ክሰርሐ እቲ ንዓኽን ድመስለክን ነዚ ሰሚዕኽን ምስ ዶክተር ክንተዛሪብክን ክትገብርዎ ትኽእላ ኢኽን ዝኾነ ሕቶ ተለክን ኣብቲ ኮመንት ፀሓፋለይ ንሕጂ ግን ብሩኽ ለይቲ ባይ